Bismillahirrahmanirrahim. Evveluha sahihu ve huve mettasel isnaduhu ve lem yeşizze ya da yeşuzze ev yu'al. Yervihi adlun dabitun an mislihi mu'temedun fi dabtihi ve naklihi. Evveli van aksama hadisa sahih. Ve huve mettasel isnaduhu. Ya hadisa sahih ki caye tarife wê Ak isnada muttasile. Yani gerek wê çaxê ne muallaq be, ne mursel be, ne mu'del be, ne munqata be. Berê vana dersa doda jî vana go. Kîja muallaq e, kîja mursel e. Vê tekrar nakin. Ve lem yeşîd de gere ne şaz be. Me digo şuzuz muhalefetül makbuli limen huve ewla minhu. Adeden ew sifeten. Çi sayê xwe mesela tu yekî ew didone. Û muhalefet ara we da hê rivayeta we da. Ya tu yekî ew yek e ama ew işte daha ehlê ewê ye. Yani tebeqa wî ser tebeqa ter weke bêjin Buxarî û Müslim. Wî yani alima wî tercih kiriye. Ew yu'al û jî gere illet jî têya tune be. Gotine illet illetê qadîhe. Xelat dike yani gotine emrun qadihun fi sihhetil hadîth la yattali'u aleyhi illa el-cehabide. Yani sıhhat hadisê xelat dike ancak ê pir alimê mezin ancak zan cehabî cihbize cema cihbize yani ê mahir. Yerwihi adlun û gedbe isnad muttasıl be şuzuz tune be illet tune be û gere yekî adil rivayet bike. Yani gerece ê senedê jî adil bin. Yani adil îja adla rivayetê ew e Müslümanê balixê aqilê salimê ji kebaira û ji xewabin mirovetê. Ev adla rivayê ev e. Yani ne lazim e zilam be. Ê şehadetê wan adla şehadetê gere zilam be. Gelekî mesela da. Êviya Müslümanê balixê aqilê xalibê xaliyê jê ji kebaira ji kebair hebe fisq çêdike. Û xaliyê İsrar ser saxaira israr ji tune be gere israr ser gunê biçûk û gere çi mirovetê ji xira dikin têya tune be. Ew ne heram e ama wî ji edlê dixinîn. Tamam ê mirovetê xira dikin. Mesela em bêjin cîkî da cîkî da derva vexwarin piya me her xwarinê bixwe eyb de yani mirovet gora ew ye gora texelq û bexelaqê emsal gotine. Zemanen ve mekanen ve şexsen. Watê topmekî de eyb be tu jî bixwî miroveta te tişkê. Bê gunekar nabî ama ewate ihtibar ewate namîne. Rivayeta te namîne. Û gere dabit be. Me digot debta sadr heye, debtu satr heye. Yani ku ezber bike gerekî ezbera wî baş be. Yani wextê tu muqabeletê bikî vanê ku ku ispata debta wan hatiye kirin pir muxalefeta zêde tune be. Ya jî ku debta satrê be, yaskirinê be gerekî kitaba xwe te yas û muhafize bike. Ortalixa nehêle. Şekekî ku kes pê bileyze cîkî derneyne cê were. Ja vana jî an mislî yani ger rivayet kir jekî wek xwe yani jî adl û dabit û mu'temedun fi dabtî. Ja ger dabt û nexla xwe da jî dabtihî daye ber dabta ew ê. Dabta hifzê. Û neqlihî daye ber dabta ew ê a satrê. Yani a kitabetê. Tamam. Gerek ya mu'tebed yani ger tam dabt be. Çünkü wextê ne tam dabt be be hesen. Dabta piçkekî yani negîje daifê ama ew jî nin be yani ne tam tam be jî. Wê çaxê dibe hesen. Ya gerekî yani tam dabt be. Mana mu'temed fi dabtî ve neqlî ev. الصحيح هو ما اتصل سنده. إيه سنده متصلة بنقل العدل الضابط عن مثله من أوله إلى منتهاه. سري حتى ضاوية. وسلم من شذوذ إلى سالم الشذوذ وعلة قادحة. فلا يحكم لحديث بالصحة ما لم يستكمل هذه الشروط الخمسة. لا يحكم كل حديثك بالصحة حتى خدا نقله بان بين شرطة. شنو بان بين شرطة؟ بدلش بيشوان اتصال سند. كلا سند متصل به انقطاع نبه. معلق معضل منقطع مرسل نبه. وثبوت العدالة كلا عدالة ثابت به. وثبوت الضيع عدالته ثابت به. يعني ماكو عدالة الشيء به. وثبوت الضبط كلا ضبط وجي ثابت به. وسلامته من الشذوذ كلا سالمه شازتي به. وسلامته من علة القادحة وكلا سالم به جعلي علته كو صحتي خرات بيان قيود التعريف ومحترزاته. وان قيدا كاش چی بيجه و اعتراض چی بردرتخه. الاتصال كما قلت اتصال سند يا اما اتصال السند فهو ان يكون كل من رجال الحديث تلقوا من شيخ من اول سنه الى منتهاه. هر زلام حسيش ای بری خو گرتیه جی اول سنه حتی سونای دبی حتی سونا بز حتی رسول الله چونکی دبی کو دیاد موقوف دا چه ود مقطوع دا چه فهمت كن؟ وبهذا يخرج منقطع مثلا منقطع ايش بردتي ما بله. تقول منقطع تقول تعريف ابن هشام اكو رونشتي ناف علماء حديث دا بشتي ابن هشام كتام رونشتي شيء ابن هشام ابن حجر العسقلاني بله. حافظ. بله. منقطع كنا سري دابه نج داويه دابه ودحب زي دحب دوها من بن. بله. معضل ما تقول عيني وري جد بله. دحب زي دحب دوها بن. بله. معلق ما تقول سري ده بله. شيخ خوافت بقازي برا تبا بابشه مدلس ما بالي تعريفه يقول أن ينقل عمن عاصره ولم يلقه. أو لقيه ولم يسمع منه أو سمع منه ولكن لم يسمع هذا الحديث. موهما أنه سمعه. ومرسل ما تقول جاكو تابعين قلت به عن رسول الله صلى الله عليه وسلم على رأي من لا يقبل تابع تقول رأي كل شيء يكون مرسل قبول أكشن كي قبول تكن. العدالة جاء عدالة ما قلت شيء قيود تعريفي عدالته. عدالة شيء فهي سلامة المكلف من الفسق وخارج شيء فسقي خراتكن جوان قال صالة به ما قول فسق بتشد به بقول الكبيرة يا إصرار ست سخائرة وقالت تشتيكو مروءتي خرات كشيلخي خرات كما تقول كشيلخ يعني مراد التخلق بأخلاق الأمثال زمانا ومكانا وشخصا يعني بنزري مرفاد و توبلو مدا چاوا yaşamıştı ben ورا زمان ورا مكان ورا شخصا قال مرفجي وكوان به وقت مرنو وكوان به وقت او مرفا خراب يعني اعتبارها مرفا بشكي اعتبارها مراد اعتباره. باعتبار مرفا بشكي اطر ويتا مرفا قبول. نعم. يعني ده نقول المسلم بالغ العاقل zaten bu adalet adalet diye şimdi var وقت النوري في عدالة اخرات. فالعدل ما بيزت بيجي تعريفاوي هو المسلم البالغ العاقل مسلمان بالغ عاقل السائل خاص بلا بيرك وخاص بلا سلام به. السالم من الفسق سالم به. شو فسق يعني يا بشي سالم به بارتكاب يعني فسق بشي فسق بشي به بارتكاب كبيرة أو على صغيرة. أجريش بها سالم به. الفسق فسق بانا شيء به. والسالم من خارج مراتي شيء مراتي خراتك جرج ويشي سالم به. فكي مرات شيء والمروءة هي تعاطي المرء ما يستحسن. يعني شخص تشتي قنج تي دي تداف توبي دا بك وتجنبه عما ما يسترسل. وخو محافظة بك خو دور بك شتي كرازيل تي دي. وصيات نفسي عن الناس نفسه خو محافظة بك تشتي كو وخرات كن يعني باعتباره يتشكينن. وما يشينه عند الناس شيء كو بيستكن وجميع سانه. زين وشين القرشيتين استعمال. فلا تقبل رواية الكافر. إلا سمع قوم مسلمان رواية الكافر قبل لا به. ولا الصبي ما قلت بالغ على الأصح رواية قبل لا به. ولا الصبي قلت أصح مخالفة وهي. وقيل يقبل المميز مثلا قلنا قلت المميز قبول به إن لم يجرب عليه الكذب. أجل درو دي أو ملا فيها شرط روايتها. فيها بحث روايتها كده. بحث قوي يعني أداية لا تحمله. تحمله ده ظروف جدا. طبعا جا فيا قلت كارا أداجي بك يعني كار رواية بك أجل داره وسري ناقل ترجمة كده. ولا تقلب رواية المجنون ما قلت هو عاقل. وقت ما قلت عاقل رواية المجنون قبول نابه. أما الكافر شما فلا تقبل روايته لأنه يعادينا في أصل ديننا. شيء دجمنتي برات كده أصل ديني ماذا؟ وذلك ما يحمله على هدم أركان الدين. أفجي دبكو يسوق بك بالخراكنا ركن دين. وإفساده علينا سلم كفساد ما استطاع. ديسا دي الروايات دا ند تحمل دا تحمل دا كافر بيجي قبول به. شي وقت الروايات وقت بان شرطال جيب يتدي. قال الله تعالى في الكفار لا يألونكم خبالا يعني لا يقصرونكم. يعني أو خبال زرار. يعني زرار داينه داش باش فنا بيدن حقي ودا. تمام. يعني تشي جوانتي زرار يدنوي. ودوا ما عنيتم. تشيكو عنت يعني تشيكو بي حسس دبن أو حسكن. تخب يعني حسيا وحسكن. قد بدت البغضاء من أفواههم. كين جدافيوان فورياء وما توفي صدور ما أكبر تشيكو تقلبي وان داي تغامستري. سنجي وان تقلبي وان. وقد ظهر ذلك منهم طبعا فياش خوزاتن جوان بركت يوتي بكتمانهم أوصاف النبي صلى الله عليه وسلم مثلا جزلي كنا قبات كنا فشارتنا وصف رسول الله ودلائل نبوتي دليل نبوتاوي الواردة في كتب كتاب ونضطي. وأما الصبي فلا تقبل روايته شما إذا سبينا قبول كلن لأنه ربما أدخل الكذب في كلامه. شو كذبة؟ درواب خبر دانه. خب باعتبار أنه ليس له معنى تكليفي يمنعه. چونك أنجلا كوي تكليفي كوي ويجي أو بك ويمنع بك تنه. فهمت والفاسق ليش كل فيها؟ شكري. لا تقبل روايته لما لقولي ما قال عادل بيان. شو رسول رب العالمين يقول يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أي في إيمان. أجر فاسقك شو خبر كأني وليه بقرن. يعني وي أرش مش بقرن وي راسته نراسته ويا أو بكن تجربة بكن. وروى الحافظ أبو بكر الخطيب بإسناده إلى ابن عمر رضي الله عنهما. طبعا أبو بكر الخطيب يعني خطيب بغدادي بإسناد أخوي بال ابن عمر يعني كشان ابن عمر. رواية كده ابن عمر قلت الرسول صلى الله عليه وسلم قلت يا ابن عمر دينك دينك يعني إذا دينك دينك أو دين إغراء يعني لازم دين يخفها إنما هو لحمك ودمك أفكوشته وخونته فانظر عمن تأخذ. ميزاك الدين يخش كي دقري خذ عن الذين استقاموا. جوان سراستيه بگیره ولا تاخذ عن الذين ولا كجري كذا جوان نكره يعني استقاموا على الصراط المستقيم مالوا عن العقيدة السليمة والأعمال الصالحة المستقيمة. يعني اكو ميل بونه جا عقيدة راس وجا أعمال الصالحة المستقيم أجوان نكره. وأسند الخطيب أيضا سند آنية إلى أمير المؤمنين علي رضي الله عنه بشان حضرة علي أنه قال قلت انظروا عمن تأخذون هذا العلم. قلت ميزاك وفي علم مش كدين علم مش قرآن وحديث بو. إذا القرآن شخول بقول أرتب وحديث بو. في علم خوش كدين ميزاك فإنما هو الدين دين فيها شو بحث دينه. وأسند الخطيب إلى الإمام مالك رضي الله عنه ديسا أنه قال قلت لا تأخذ العلم المين نجرة من أربعة شهرات وأخذ من سوى ذلك. خيني ما نبقنا لا تأخذ من سفيه معلن من سفه. يكي أحمق بعقله وسفاه خوش إعلان كي چونكي فيا برخونا كذا چبوك برخونا كذا تبكو يانش بيجي. وإن كان أرونا أن راوي إنسان بيجي جوي نجل سفيه. ولا تأخذ من كذاب يكذب في حادث الناس. نجرج دروتشيك درواتك خبردان خلقيدا إذا جرب ذلك عليه وقت يبدو تجربة كرن. وإن كان لا يتهم أن يكذب على رسول الله صلى الله عليه وسلم. نقدر طبعا نا أوقاس شيء أوقاس نكتيه بلكي نا اتهام كل كدروا سر الصواب كأما ما دام كده خبردان إنسان هذا دروات كده بإنسان رات كه وزمان حسي رسول جي نجر. ولا من صاحب هوى يدعو الناس إلى يادا يكي أرزو سكة كيوي هي يعني فكرة كيوي هي دعوة كيوي هي نراسته وإنسان دعوة كبالغة أخو وجد بك جبوي أو أخو حديثة أوكي وضع بك خوش وجي نجر. ولا من شيخ له فضل عبادة ياج مثلا اختيارات هي زاهدة أهل فضل أهل عبادته يا خلق بانات خاطئ خلق بانات خاطئ ولا برنا خاطئ إذا كان لا يعرف ما يحدث وقت نظام به نعالمه إجا وقت تشتاج بيجا تبوك ما خلق وحرمته تصاقي ديا وأنا تلك بو ولا تقرأ بهرني ولا تقربوا رواية المجهول عينا أو حالا. إيه مجهول بها يا عيني مجهول بها يا حالي مجهول تي مقولة إنما مقولة. لأن المشروط هو ثبوت العدالة والضبط. ما قلت لك عادل ضابط به. إيه عيني وين مجهول به تي شو عدالة تثبيت به. حالي وين مجهول تي شو عدالة الضبط تثبيت. ما تقول مجهول العين أوي يا رواية كي جهات به هذه تبقى معلومة العين. هوري. مجهول عينه مجهول عينه. روايات كتاني جي جبني تنا باش قلت نزاني. روايات كي جي هي يا مجهول عينه وقت الروايات جي تشيبون ابو معلوم العين. مجهول حال كيه مستوره جد مستور. يعني عد الظاهر خفي الباطن. نورمالدان باشا ما مزكي تنا كسوي تزكيه كربه تنا نوري işte الروايات جي هبن بيفتر مشهور عدي درتي اما وقت يكوي تزكيه كربه قلت با عادله تنا به مشهور حال دمينه شو مشهور حال دمينه افي ام نزان كعاد ضبطه ام نكارن او يمكن تصحيح او توثيق او يمكن بس بس. واخر دعوانا الحمد لله رب العالمين. بتشي عجله كر ولا؟